يقبض فؤادي لا تخيلت فرقاك، يشف عين ما سواك يعنيها، ويا عزوة اخوانك ومطلب هذولاك، ناس محبة والدك تدعيها، ناس انت خدمي بيك كله لعيناك وهو يحسب ان الله عليه يهديها. يا عزوة اخوانك ومطلب هذولاك، ناس محبة والدك تدعيها، ناس انت خدمي بيك كله لعيناك وهو يحسب ان الله عليه يهديها، يجعلها تفدى على الارض مطاك، والله من هو مثلها يبتليها، لكن لعفي يا وليفي تغلاك، ونفسي غلاك من صدودي حديها، تبطي علي وانا هنا واتحراك، وكبدي لوهيب الصبر تشتويها، اجمع علومك من هناك وهناك، والله لو انها تنشر لاشتريها، وعذرك انا لاهي يا وش اللي يلهاك، لاهي ومرة ما انت لاهي تليها، لاهي ومرة ما انت لاهي تليها.